برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. مسلمان ورئيس مسلمان آئك سفدوم مسلمان ورئيس مسلمان آئك سفدوم حقیقات بنت باسان چم میں افسانہ کیا سپدوم حقیقت بنت باسان چم میں افسانہ کیا سپدوم بک سبت خدا سکون رسول اسکن قیامت دو بکس بدیم خدا سکون رسول اسکن قیامت دو قرآن میں نسگر سندر چوبے گانا کیا سپدوم قرآن میں نسگر سندر چوبے گانا کیا سپدوم نظام عدل و انصاف کا کرم قائم میں ذمہ داری نظام عدل و انصاف کا کرم قائم میں ذمہ داری بنا میں نوات و ظلم کو چائیوانا کیا سپدوم بنا میں نوات و ظلم چائیوانا کیا سپدوم بنائم محل خانیوں تو دو تم میں بالس پیٹ میں چنیا دی میں آخر کیا چھٹھے کانا کیا سپدوم مچھنیا دی میں آخر کیا چھٹے کانا کیا سپدوم محبت آج نا بند چھکھانے جزوی ایمانی محبت آج نا بند چھکھانے جزوی ایمانی میں چمرٹ متبدل قسطام جانا نا یہ کیا سپدوم واجب الاحترام امام مسجد هذا انتظام یہ مسجد هذا معزز سامعین کرام ابتدا صدر سری تعریف تمہیدات بزرگی برتری خالق کائنات حق بیش بہا درود سلام ان گنت درود و رحمت کائنات کس رہبر کامل جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم حمد و ثنا تو درود سلام پت اللہ تعالی سن فضل و کرم شامل حال است مسلمان اللہ تعالی سے نزگار سندر مجتمع گرز و غایت سروجی بزگسن پروردگار
بے گو سان گنہن مغفرت کرن پروردگار سان ایپن گس پرد پوشی کرن پروردگار سن ہم غم پریشانی گس دور کرن پروردگار ملت چنائی گستار جن پروردگار آمین یا رب العالمین۔ مسلمانوں کائنات سندر شو مسلمانس اللہ تعالی بے شمار نعمت کرمتا تا بڑ نعمت چھمس نعمت اسلام اور کائنات سندر شو اس پیغمبر عظیم آمد باگے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور مسلمان گس کائنات سندر آسن کیا مسلم چھ ونی تمس اونٹس یس نکیل گنڈت چھ پنی حد محدود استام نسن امسی چھ ونن مسلم فرما بردار یشن ام پنی رج نبر نیارن یوتستان امس راز پوشن چھ اندین نسن یل رج نبر دراو یہ بنو فرما بردار یہ بنو بے وفا اوے کائنات سندر سن اسلاف اسمت فرما برداری اندر ور یہ زیادہ پنن پان پیش تھا تم اسمت ہر معاملہ اندر وچھن وت بیٹھ پکن کھنک طریقہ کار یہ گوس رل با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سالم بن عبداللہ چھو سالم بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ چمس مول عبداللہ عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہما سالم چھو پان تابین ناند یہ نیچو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ امس اس بڑی بپ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ یہ چھو اگے دو بیت اللہ کرن طواف خانے کعبہ مگر پلو چھانا کمزور یوسف فاروق اعظم سن امس بڑ بپ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ امی دو تک دو بیت المال اندر سارنی کپڑ میٹر میٹر تیز بوزمت بدم حسی ہو سار دی تو کپڑ میٹر میٹر بیت المال اندر پانستے آو میٹر عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہم آستے آو آخ میٹر یا او گرد اپنا سابا جان میں کس لگا آخ میٹر میں نیر اسن برابر چچی آرہی آخ میٹر یہ تیر علاو سے نیری تھوڑ کمیز نیری شلوار نیری چچی پیمن پارلیمنٹ سندر گا سن چچی ایون سفیر سمکھن چچی پیمن اوڑی اوڑ کر بشم ضرور افتوی سو جمعہ دا گو کھڑا یہ ہوئی کمیز لگت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دا خود پیٹ پر جلوہ اپرو ادھے گو شخصا کھڑا دا اپنے گوڑنے دیا کمیز حساب پکر شتا رہا دبنا سار نہیں ہے اکوی اکوی میٹا رہا سکت رہا یہ کمیز دبنا عبداللہ گس کھڑا دی جواب اکیس میٹر دپن مے تہ اس اکوئی میٹر ابا جانس تہ اکوئی میٹر یم ز میٹر رلائی ابا جانس درائی کمیز ابا جانن چھن پیٹھی بیت المال مز تلمت ام سندی زور یم چھ پالو کمزور چپن دشم تنیائی ٹھیک ام ز سمکھو وقت بادشاہ حشام بن عبد الملک بن مروان دبنا سالم سل من حاجتک پنی حاجات من تیچھے کمزور کپڑ کمزور چاپن مانگ میں بدے میں کیا گئی عظیم انسانو عظیم مال سننے چو عظیم بڑے باب سن زور مانگ میں بدے میں دبنا سیچھے اللہ تعالیٰ سنگار بیت اللہ بچھے ماندہ جگہ سرید بادل کنس مانگو یہ تو منگنے با بادل کنسی دنیا یہ حاجات تو منگنے با بہرحال
خانه کعبه نبر دراو طواف مقلیت عبداللہ ابن عمر سند اولاد سالم بن عبداللہ رحمت اللہ علیہ نبر کنی اس وقت بادشاہ پریاران ہوشان دبنس وندراو بیت اللہ نبر وندراو خدود حرم نبر ولان ون پن حاجات ولوان ون پن ضروریات دبنس بادشاہ من حوائج دنیا او من حوائج الاخر ون دنیا ہی حاجات کرے ہم پور کن آخرت حاجات ہے کہ پور کرے آخرت حاجات حقین کرت روا سچ پرور جگا رستا البت دنیا ہی حاجت حقین کرت بدمئی دینار و درم بدمئی مال بدمئی دولت بدمئی جاگیر ون کیا چی ضرورات بادشاہ یلنا آخرت حاجات ہے کہ روا کرت میں چون دنیا ضرورت کیاز میں چم دنیا تمس ربس مغمت یمس ربس ملکیات نہیں تمس ربس گوز دنیا مانگن چاکت مانگی دنیا اگر آخرت حققت دیر بچن دنیا ضرورت مسلمانو اوی کر نبی رحمتن بیان صلی اللہ علیہ وسلم الدنیا سجن المومن وجنۃ الکافر دنیا چھ مومنس قید امس اخبل تیت سکون لگا امس اخبل تیت قرار لگا یہ محسوس کر مز دپان بہ ذیل مز آزاد بہ نیر یم قید خان بہت پنس اصل گرس مگر نافرمانس تو قیصرس جنت بس یہ نیرن یہ دپان بہ مزہ ساس بہش بہارا ٹولپ گارڈنس بہارا پہلگام بہارا گلمرگ بہش اکہ دہ اکس شائع بید شائع امس سوری مشت گ نبی رحمت صلی اللہ علیہ وسلم کھوچن یم ساتن ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم باصحاب عبید ابن جرائل البحرین یاتی بجزعتها وقان رسول اللہ بحرین سوز مش مجوس ہے مجوسی آتش پرس اور اتو خاکم اس بنومت ایلا بن حضرمی رضی اللہ تعالیٰ عنہ نبی رحمت صلی اللہ علیہ اور سزق ابو عبیدہ ابن جرہ امین ہذہ الامہ یہ سزق اور جزیہ وصول کرنے خاطر یا آو جزیہ وصول کرت نو ہجری اندر جزیہ کرن وصول اخلشت شیت ساس اخلشت شیت ساس بہرحال واپس آو یل صبح اس فجر نماز یہ مسلمان گمت خبر جزیات عبید ابن جرہ رضی اللہ تعالیٰ عنہ یم مال مسجد والے یم تائی مسجد نبی صدری نماز پرن خاطر کیاز جزی چوت مت حسدی محمد رسول اللہ صلی اللہ علیہ ونس مال اس تیز سراونی ونس مال ون تیوتا زیادہ گومت نبی رحمتن کر بیان اظنکم سمیتم ان ابا عبید ابن جرہ قدیم بشیء من البحرین مش گمان تل چھ بوزمت ابو عبید ابن جرہ رضی اللہ تعالیٰ نون چھ بحرین پڑون مجزیہ چھو آویام تمو کر بیان آنا یا رسول اللہ صلی اللہ علیہ فقالوا عجل یا رسول اللہ یارو پاب شروع آمینو ما یسرکم فواللہ فواللہ من فقر اکشا علیکم ولیکن اکشا علیکم الدنیا خوش گئی سو فراونی مالی دولتی خوش روزو
مے چھن تائی پر غریبی ان خوف مے چھن تائی پر ناتوانی ان خوف مے چھن تائی پر فقیری ان خوف بلکہ چھ مے پن سمت اس پر دنیا خوف دنیا کے زیاد دولت کے زیاد فتق الدنیا وتق النساء تمام امتن آئی آزمائش کرنا مگر یہ تو امت آسے آزمائش دنیا رہی اور آج چھتی واضح ہے وہ دنیا کس معاملات اندر چھنا مسلمان وچ نہیں ام من حلال ام من حرام وہ اس کمائی چھو جمع کرن یہ کمائی شامل حلال پر جمع گسن کن حرام پر جمع گسن میون اولاد جو زیانن یہ چھا حلال زیانن کن حرام زیانن بکوتا چھس آز درگس اندر مبتلا آز کوتا چھ شراب گسن لگ جنس اندر فروخ آز کوتا چھ پھکی گسن فروخ آز کوتا چھ سو نوجوان پونس کماؤن سندر گمت انی گٹی سندر امشن فکری تارن میں کوتا نوجوان واتن میں کوتا ماج ودن آئی کوت نوجوان یم قبرن ہندن بچن تام ویت شراب کے نش سید ڈرگو سید انجکشنو سید بس نوجوان اس پتہ مجھے پیسہ کمانا ہے میچے میں انجکشن دن پت میں پیتن اتما عملہ سندر یہ چور کرنا ہوں یا بدل کیا کرنا ہوں میچے دنیا ہو خوف تائی پڑھ میں آنے یارو میں آنے صحابو نبی رحمت صلی اللہ علیہ وسلم چھو گزرانا کیوں آئی سوچ صحابت الکبار دوان اللہ تعالی علیہ مجمعین وطن در چمود متاخ ساول پوتا کمسی چکان چھوٹ ایچو یون مایوب مانن مارب سندر شیون مایوب مانن یمیز جانور اس کان چھوٹ آسن یو چمود مود نبی رحمتن صلی اللہ علیہ وسلم قربان ایوکم یحب ان احد له بدرهم تو من سے کس پسند ہے کس درہم سے یمس یم کر بیان فقالوا ما نحب انه لنا شيئا ناز ان اس کو سے مول یہ شو ہڑی کنٹوٹ سگے کنٹوٹ کتھا وے یہ شو مرد ان سے زندہ ہے کام مول مرد کو سدے اس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور صحابہ بوجو فقال والله لدنيا اهون وعلى الله من هذا عليكم يتتي ناقار يتتي پسمان يتتي گريو مد باسو يمر مد جانوار اند کو چنا کار رب اس دنیا دنیا اس نہ چن یوت ویلیو در دربار حضرت اللہ یک دنیا اس پر تی پنن دوال مکلاون پنن نوتن مکلاوان یک دنیا اس پر تی پنن ایمان کارن ختم یک دنیا اس پر تی پنن اس ایمان اس کارن سودا اتنا چون رب اس نزدیک امیس مرمی تیس چال پوچھ سنتی یوتی وقت رب سن دربار نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم لو کانت الدنیا اگر دنیا ساسیا اند اللہ جنہ بوزہ مچھین پک برابر تی وہ قطر رب سن دربار اگر دنیا اس مچھین پک برابر تی وہ قطا شا ما سقا کافرا منا شربت ما کافر از دیہان اکتریش دام تی پروردگار اگر مچھین پک برابر وہ قطا شا دنیا اس دیہان کفر سل تریش دام تی پروردگار اچھن ایس وقت تی بلکہ کر بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم میں نے یارو میں نے صحابو مد دنیا فی الاخرت الا مثل ما یجعل عدوکم اسباہ فی الیم فلینظر بی ترجو دنیا چھ تسی مثال اگر کان ترائی آخرت اس مقابل دنیا چھ تسی مثال کان اس طرح سمندر اس مزون گوچ بڑھنا واپس کھڑ یہ انگ جلا ہڑیو یہ چھو دنیا یہ باقی سمندر یہ چھو آخرت یہ چھو آخرت والآخرت خیر و ابقا پنسان ساتن ورین برابر اک دو
آفتاب آش نزدیر اگر دنیا زائشانا باقا دنیا پوشون آشا لوکان دنیا باقا ونما مات خیر المرسلین محمد تلنا آشا دنیا تل آشا دنیا ترومت نبی رحمتا صلی اللہ علیہ اگر دنیا زبقا آشا دنیا پوشن والا شاتل گز دنیا پوشن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی رحمتن فرمو صلی اللہ علیہ وسلم ماضی بانی جائی آنی عرس نفی گن من فاقزد لما من عرس المرء علی المال والاشرف لدینی ایمانس گچنا ات معاملس اندر دنیا کے حوصت لال چسٹن گچ تیوت نقصان ایمانس دینس اگر ز بچت رامون یتن بچت رامون یتن یم یتن کس ریوڑس اندر تیر کھیل سندر آتن ز بچت رامون یم کرن تیز توڑ پھوڑ یم کرن تیز ماردار یوتا دنیا کرے ایماندار سندس ایمان کر بیان نبی رحمتن صلی اللہ علیہ تلسا قراز جاز نظر وچ حالات تقریونت بیان نبی رحمتن صلی اللہ علیہ وسلم ان اللہ تعالی یقول یا ابن آدم تفرق لعبادتی املا صدرك غنا واسد فقرك اے بنی آدم میانی عبادت خاطر کر فرصت میانی عبادت خاطر گس فارغ باسا کرے اتمام رس اندر امیری آتا مالدار بناو دلچ گنا کرے آتا اور فقیری درمیان روزے تھارے غربت ولین نار فقیری ولین نار مگر میانی عبادت خاطر کر فرصت مالدار بناوت غریبی روزے ٹھارے اگر نہ یہ کر و الا تفعل ملعت يدك شغلا توت کرت آور اکرت آور بے گس یت معامل سندر روب روزی نے چت فقیری درمیان کوتا آور کری وچ علماء کیسے لکھا یہ آور کوتا کری پروردگار تیوت گس آور اولاد سمبت آسین فرصت تاسک صبح نیرن بانگ اے مے چھ گسن دکانس اے مے چھ گسن فیکٹری اے مے چھ گسن فلان شے شام نہ سے کہ من 8 بجے 9 بجے ساتھ سے زیاد دس جن کے مسلمان پدی سے پانس نظر 9 بجے کوڑ اولادن نشین فرصت گھرواج سے مولس ما چھ دین فرصت اوڑ ایک مسرا ایک لیجر لگ حساب دوست کو یہ دوست کے بچن پین اندر گھرواج تے کیو بات مول موج تے شون چچن بد کھانا سے پرسا نہ سے بکارن بایا نی پرنے بایا محمد رسول اللہ صلی اللہ علیہ اگر نہ میں نے بات کر تو پرسا کر بکارت آور توت کر آور نہ سی دو کوئی تو نہ سی رات اور فقیری والی نال فقیری درمیان این پروردگار مسلمانو اگے دنیا یہ فقیری داگے جس فقیری مالدار اوشتا سی فقیری مالدار اوشت آسی بے سکونی تو بے قریری اندر زندگی بسر کران اگر کائنات سندر نبی رحمتن کر بیان صلی اللہ علیہ وسلم راوی دی شوکبہ بن عامر رضی اللہ تعالیٰ نو تم کر بیان خبر ان نبی صلی اللہ علیہ وسلم قال اذا رأیت اللہ عز وجل یؤتی عبدا من الدنیا علی الماسی ما يحب فانما هو استدراج اگر تو وشو اگر تو یدی کنش نظر یو نظر انتر یہ چیز کا انسان معصیت اندر گناہ اندر غلط کاری اندر مگر امس دنیا کو مت عطا کرن پروردگار کل پیٹ دنیا دنیا کالا گڑ سبن بیاگ کالا بنگل سبن بیاگ بنگل کالا ہوٹل سبن بیا ہوٹل کالا فیکٹری سبن بیا فیکٹری اگر تو یہ وچھو
یم تہ یہ گھو خیال امس محبت کران شاید پروردگار ہے یہ مسیحت اندر چھنا اکثر ونان دپان نہ نماز گزار حض پانچ وقت نماز تہجد تہ مگر غریبی ولمت نہ تمس پاتن شام سمبت امس پانچ کور بیاں نماز امس پائی مسجد سلیب کن تک کار ترم چھ پائی امس مسجد تچم زان مگر پھر ثنمت پروردگار یہ کالا اگر نیچی تہ پانچ امس امس دنیا شاید باسان امس محبت کران پروردگار دپان نہ یہ استدراج یہ امس فرصت محلت رب سن طرف ابد کر تلاوت نبی رحمت صلی اللہ علیہ وسلم والذین کذبوا بآیاتنا سنستدرجهم من حیث لا یعلمون امس آزمان پروردگار مگر یہ آسان زانا امس آسان محلت امس یلگی آسان یرسا یہ قرآن مجید کر بیان فلما نسو یلی من مچھت چکا سن ما ذکروا بی یم کائنات اندر ربن چ نصیحت آسن کرمت یلی من ذکر مچھت چکا سن فتحنا علیہم ابواب کل شیء یمن اسی مصراون پرس کو نیو دروازے پر ور دے گا اور حالک دل مچھت چکا سن قران یمن رب سن نصیحت چ مچھت چکا سن یمن کو اللہ تعالی پکڑ کرو رب دپن یمن چھ دروازہ سن نی اللہ سری دروازے اللہ کھچ گا وٹن مار کرن قسم بناو نا کفور گسن آور یا رساندر اور کتستا حتی اذا فریوں بیما اوتو یہ کیسے من عطا کرنا آت پر چیم خوشی آسن منا آت پر چیم خوش آسن مسرت آسن مگر اکزناهم بغتتن فیداهم مبلسون یہ من چا چانک پکڑ کرن پروردگار یمن چا اچانک پنش کج سندران پروردگار یم چا سن غفلت سندر یم چا سن خواب خرگوش سندر جو سا پکڑ ان نبت شرف بگا لشدیر اچھن پد یال گا سن یلی پکڑا ای کارون از گون یال دولتو سواری ازاد اچھنا اکثر اندبنی چھو کورون یہ کورون چھو درامت کورون رکھ زمان سی سوس کٹن رپی پنہ خزان مز پہ ات من تھان ہنا ٹائم بند اتس عرقان پہ نبر کڑان دپان دپان مے مر جدا یہ ودن ہاں دپان مے مر پنہ خزان مز جدا واپس اس خزان تراوان اوے یہ آج مثال دپان یہ قورون وجہ کیا خرچاون وال بان دنیا تیوت سوار نہ نماز یاد نہ غریب یاد نہ رمضان یاد ماہ رمضان پیغام یہ اچھا پرتو تراون وول انشاء اللہ کرو قدر انشاء اللہ ماہ رمضان یہ پیغام یہ دن یہ چیز ثابت کر چھ رتس اندر حلال تراون سرس رتس حلحال بند دہلی نہ ٹوٹ یل نہ بت یل نہ تریش یہ حلال مگر حلال چھوان حرام چھ کتھ حلال چیز کران بند الا ماشاء اللہ کھو سیس دپان پہ ٹیبل تلی ہاں دپان یا ماہ رمضان اندر دپان کھجر دار اور دپان افطار کرنا ان للہ و ان الیہ ون ماہ رمضان اندر کرنا افطار اوتن تان چائے ون گو افطار ماہ رمضان افطار استعمال کر رشوت مے کر جمع بس ونس مز ہنا تیزی پہ یہ حالات مگر اللہ تعالیٰ یہ سوری منظر وچھن تمس نش مچھ کھٹت کیا دبن بچپن جوانی تی بجر یم چتر لمحات بچپن جوانی تی بجر یم چتر لمحات یم گزر نس لگن تار انسانو میں سفید داڑن نظر گھن پریس دس کوتا آسک دپان ستت وور کوتا باسو دپان کرین حس ڈون گرندا سن دپان میں رات زائی فاروق صوب میں میں فکر تارن یہ کپر ووت خاندر مجھ گئی شر تی بڑ سمجھی نا سنیور ہتا رات تم گندان یت مودان ہت رات اس یہ سڑک اپ فکرے نا تو رات بنو ہائی وے گسن گسن گو اچ ٹائم ریل اس کشی
فکرے چھ ترانی وقت کپر چھ مکلن مگر چھ چھ چین ون دیون پروردگار ات کر قدر ات کر قدر یمن ات قدر کر تمن چھ یہ ٹائم یہ وقت بے قدری سنن کر چھ زبردست شمشیر یہ وقت یہ چٹن نہ چھ چٹن بہرحال یہ ونن وول کرن بیان دپن یم گزرن س ماچ لگا تور انسانو دپن کچھک دا پانی ما زرت زمین یہ چھ سوروی میون سرسی اس کا اسد اللہ صبح گزرو اللہ تعالیٰ کرنا سماغ پر جنت سندر کرنا جائے پروردگار غلام نبی احسان سارے کرن مال کریم تیز گزرے تھا اللہ کا سندر رات تانی اس مالک کشید پڑھو نو بادشاہ اللہ تعالیٰ کرنا جنت سندر جائے گو کہیں نیو ان سوئی تائی وشوا کیا سا توبو دا سندر اسا سوئید کیا دفنانو اس رو اسا سوئید کہیں چو چو نگوڑی وسن سوئید نا بنگل وسن سوئید نا اولاد وسن سوئید نا مال وسن سوئید قالتان چھ انسان دپن سوری میون میون کنٹرول یت زمین یمن گاڑن یت بنگلس مگر صبح چاسن محتاج کرک چل نیر رب لولا خرتنی الا اجل قریب اے پروردگار اے من دیکھنا لمحات اے من از خرچہ وا من بنا سال من بنا متقی تے پرہیزگار وہ کر ہم رمضان اس قدر وہ کر ہم نمازن قدر وہ وتا فجر سلے دپن مکلیو وقت شیٹن ورین وتکا ستن ورین وتکا پنچان ورین گویا بے زمیر بے دار من چھک دپن می دی پانچ منٹ ببن می ان ستن ورین بنیو وقت بنیا کچھک وانا نیم زرت زمین یہ چھ سوری میون یہند یہ بروس تم کتے نادان انسانو بیکر نے چت میں پایا چت بس سمجھے دپن ہم چھا کا شک واد دی تاب برو دئی چون الستو بی ربکو قالو بلا یہ من سارے نہیں ہتا سے حضرو پالن ہار یہ یوڑو دپن گاڑی کھانا من اگر نہ گاڑی اسا پھاکے لگ نہ زی اگر نہیں فیکٹری ترائیم ایالے گئی عمر اگر نہیں فلان چیز کرے ہو اہل حدیث کا اہل حدیث دپن حض ونچ زبچ حض گئی سکھا زبچ گئی تریمس کچھ کھانا ہے چھ زی ترک زمین پر تریمس کہتان چھ پنس پانس دپن بچس اہل حدیث بچس توحید پرست تی البت اللہ تعالیٰ اس پر گروس آمو تھا کس شکا واد دی تابے برو دی چون فائے احد کرت ونے پاس انسانو مسلمانو زبن کائنات سندر فرما بردار ان فی دنیا کانک غریب او عابر السبیل زبن دنیا سندر نت مسافر یا بن دنیا سندر زنت عاشق اتمام سندر اجنبی امشن پریشانی آسان اجنبی چاسن دپن بکروات واپس پن ملک بکروات واپس پنس علاقہ سندر یہ بے مکان بناونی یہ بے زمین ہنی یہ بے دولت کماونی امشن تیز آسان فرصت دپن بکروات واپس وچھن دنیا کماون سے انکار کر اربت اس یوتا گئی نا دنیا کماون سندر زیاد اور اسلام گو مسجد یہ معاملہ نہ چھ آب نائی خطر ضروری آب سے نائی خطر تیلے تر نا اپور مگر یہ آب گوس نائے اندر آسن تل ڈوبی اگر یہ آسیا حقیقت یا شبہ سنا تل گوس نبی رحمت صلی اللہ علیہ وسلم سن یہ حالت آسن کت از غربت کم انداز زندگی عبداللہ ابن مسعود کرن بیان رضی اللہ تعالیٰ عنہ تبن مقدر چمکوم اللہ تعالیٰ نگی دو بگوس دربار ساندر اور میوش نام رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی حسینیان خضر جلنی پت جی پر اس میں آرام ترائی محمد رسول اللہ صوفہ سیٹن پر شنگن والیو
بڑن پٹ شنگر والو یم تہ دپوس چھ انکار کرن انکار سنس کرن مگر آرام تیت یون فجر چھ بیدار گسن یہ آرام چھ قابل قبول اسلام چھ مشتی گسن یہ چھ قابل قبول نہ دوست پروائے آرام دچیو پروردگار تتوس ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بچ سے دب لگا بچ سے دب لگا گیور اس یون اصحاب صفان اندر زدوس شلوار مگر اللہ تعالی کر تس حکمت یل اک دو نبر کڑن کھن وتھران خاطر دج یس شاید شیطان ساتن درہم دپن پروردگار نعمت جو تس سختی دنیا سندر ہی بدل اللہ تعالی کرے پت فراون یاتا مسلمان مگر مسلمان جو آج بنیو دولت مند امی شان دستی پت خدا مشتی گا الا ماشاءاللہ دپن یوش خضر دلن ہیل پجی پٹ آرام درے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقد عصر فی جنبی موش ام خضر دلن ان پت جو نشان ترمت پالوی مبارکن محمد رسول اللہ صلی اللہ علیہ خضر دلن نشان جلن آرام چھ کوئی تگڑی چیز اس پر تراون اچھ نشان تارن امی نشان چھ پالوی مبارک اس ترمت ام خضر دلن پت جن نبی رحمت صلی اللہ علیہ ہیکہ نا دنیا کم ہوئی لہٰذا ماقی کیا گدو وہ کیا گسی ابو طالب سن امس کر باپت رس نصیحت یہ امس ضرورت دمو گئی دربار اندر دپنس یم حاضر نہ یمن بوزے مہنزا خاص من کو جس کال تھو لڑو اچھا بنو سر اچھا بادشاہ بنو ما قسط مدینہ اس بنو سی بادشاہ تراو سی یمن تم مشن بادشاہ ضرورت اے میں نہ چھم یہ لیڈر لیڈر بن بوش نہ پن لیڈر اچھا تیل دولت چھ ضرورت کوئی عہدس برابر دمو سن جمع کرت یا رسول اللہ صلی اللہ علیہ چھم ضرورت نبی رحمت صلی اللہ علیہ نکاح چھ کر مکس مدینہ صدر وشم ساری کو حسین و جمیل پور تم سن کرو نکاح راو دپن چھم ضرورت نبی رحمت صلی اللہ علیہ وقت ایک مسلمان ہے چھ تعلیم تو تربیت یہ چیز اس پر چھنی ایمان سودا کرمت نبی رحمت صلی اللہ علیہ زبن زی من چیزن پر ایمان تراون وہ بہرحال دپن امی نشان اس پہلو یہ مبارک میں اسی لی حالت وش میں کر بیان فقلنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لو اتخذنا لک وطیعا نہاز اس کیا گوشا نانا تجھ خطر بنائیت مٹرس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم از بشاو قلین ات از مٹرس اناو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تجھ رہے وقت خضر دلن ان پر جی پڑھا رہا تم اس میں آنی آ رہا فقال مالی ولی دنیا وما نفی الدنیا الا قراقب استجل تحت الشجر سہنی مثال چھن دنیا بکار اچھن مال بکار دولت بکار سہنی مثال چھ دنیا سندر تیمس مسار سے مسافر سن پڑ یہ میں قلوش اور قلستر ترون آرام تدرا بس یہ چھ ساسن چھن دنیا مثال کر بیان نبی رحمت صلی اللہ علیہ وسلم فاروق اعظم کرن بیان میں جو چاہ گئے دو یل میں وچ میں گھون چشمانی مبارکن کنٹرول بگو زارو قطار ودن میں دبس ناز حتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابن عمر ما یبکی کا یبنا خطا اے خطاب سے نجی سے کیا جواد ہے سے کیا جی چشمہ و شارن تو بنا حضب کیا جواد نہیں یا رسول اللہ وما لیلا بکی و آدم سیرو قدا سر فی جنبیک تازب کیا جواد نہیں اے مخضر دلنین پت جو چطر امت نشان تو نس پالوی مبارکس یا رسول اللہ وشن از کئی سرو کس را تمنا چن تون کل چن اکن تیند تاجک باری تاچ دون تھامن سج گنر چین تو یوئی چیمن سرس پیٹ اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے خضر دلن پجی پر تیا چاہت خضر دلن پجی پر تیتا ہے تو نشان بہت چیز آوائی وقتن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنس عمر میانی آرہ
فقال يا ابن الخطاب الا ترضى ان تكون لنا الاخره ولهم دنيا فقلت بلى يا رسول الله صلى الله عليه سچکنا یا پر تمن چھ دنیا ہی اور مگر از دی اخرت پروردگار دبن ضرور ا دے یا رسول اللہ اس پر شروع فاروق اعظم رضی اللہ تعالی عنہ مسلمانو اس نبی رحمت صلی اللہ علیہ وسلم اس زندگی مبارک اچھا عروہ کرن بھائی رضی اللہ تعالیٰ عنہ عروہ بن زبیر عائشہ رضی اللہ تعالیٰ عنہ عائشہ امت موج میں ونت کیا اس زندگی مبارک سندر حالات گھر کس پڑ اس چلن گھر اس کیا اس حالات دبن گبرا تر سندر اس کھاتن مسلسل اس تر سندر کھاتن یعنی زریا اکھ سندر کھوت گو آخرت پت کھوت بیا اکھ سندر پت بیا آخرت مکلو کھوت بیا آخرت تر سندر تو زریا تس مکلو زریات اس مکل مگر چولوسن دازن چولوسن دازن گر سندر نبی رحمت صلی اللہ علیہ وسلم تلک اس وکار گزار کس پڑ اس گسن کھون کیا اس کم انداز اس پکن آیا دون گبرو اسودان دون کرین ان چیزن پر اس گزار کرن خاندان نبی رحمت صلی اللہ علیہ اخ خضر بیتریش خزرن تو تریش پٹ روز گزار کرن خاندان نبی رحمت صلی اللہ علیہ چونت میں حالت ہو چاز سلام آتا چود متی میں گفنگارن اندر راتا ام حجب ناز مجھ میں چھپاک لگن آیا لس میں چھپاک لگن گورن ام مجھب ناز اسنو بادن اتیو فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا أمس أقول لك دونني ضرورة دونني أستاذ سلمان تشي فكرة تارن عيال نبي رحمة صلى الله عليه خطر أسنو بعد النبي رحمة صلى الله عليه سلامات شود متيمي غفن غارن عندر راتا بخشتام امت سجدن اندر روجید منگا ذاتا یہی حالت صحابت الکبار رضوان اللہ تعالی علیہم کامیابی چھ نانگ مگئی میالا فاروق اعظم ابوبکر صدیق دراو کلس پیٹ ہیت پج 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 اندر اس کپڑ کوچا دراو دپن کپڑ کنی زاو چکا میرن مومن ہے تم مگر پن کاروبار کرن بند ابوبکر صدیق رضی اللہ تعالی فاروق اعظم دراو فلسطین بیت المقدس یارز دپن سوچ غلام غلام چھ پاکن دپنس ولسا خاص منس دپنس بکت کھ سوچ امیر المومن دپنس ورگی پان پان ایم ساتن بیت المقدس وج بون وو ایم ساتس وج سوار پڑو سوار غلام لاک میں استاف کر فاروق اعظم رضی اللہ تعالی یچ کمیز چھ تروا پایون اڑی منن شورا پایون بہرحال فلسطینک وچن نصارا نصران وچن کرسچن وچن دبک یہ سوار یہ ہوا امیر المومنین کی ہوا ہے ال نظر دت فاروق اعظم چھ بن کہ ہم دب یا امیر المومنین دبک یہ کس دیر یہ تو غلام چھ سوار پر سوار اور یہ حاکم چھ یہ امیر چھ سچ لاک میں تھاپ کر دبک شعیب نے بیت المقدس شعیبو مگر تم سند روب گرا دن میان نیچو اندر کس تیار گور کوٹ ست نکاح کر آسم بن عمر رضی اللہ تعالی لکھن بیت المالک حساب قلم اتس کت بیت المالک حساب تارن شمع دزن یار کر سلام سلے کلے کرنے پتہ دور کتھا کتھا کرن لکھن حساب حساب مکلو لیکن ڈیری کر بند تو چون سو رو یار نہ ضمیر المومنین دلیل کیا من کرا قاتہ سچ نو سوند چونگ چھو رہی دبن میانی یار اسی حساب اس بیت المال شمع تو اس بیت المال دازن
ژےٚ تہٕ مےٚ چھِ پَنٕنۍ کَتھ کَرٕنۍ بیت المالُک شمع دَزن اَمہِ خٲطرٕ. چٲنۍ تہٕ میٲنۍ حالات وٕچھ حظ, مسجد ہِنٛز حالات وٕچھ حظ, پنٕنہِ علاقٕچ حالات وٕچھ حظ, ژھار کامیٲبی, ژھار مُقام تہٕ مرتب دُنیاہَس اَندر, ژھار تاج پوشی دُنیاہَس اَندر, سۄ کَتہِ میلہِ؟ اَتھ گوٚژھ عمر بن عبدالعزیز تیُتھ کِردار تہِ گوٚژھ نہ آسُن. أسۍ چھِ بَس دُنیا خٲطرٕ, دُنیاہَس پَتہٕ رۄپَے دولت مال, حلال تہٕ حرامُک تمیٖزٕے گوٚو ختم. اَوَے چھِنہٕ أسۍ کامیاب گژھان, اَوَے چھُنہٕ اَسہِ مُقام میلان, اَوَے چھُنہٕ اَسہِ مرتب میلان دُنیاہَس اَندر. مُسلمانو, یِہوے حالات ٲس کایناتَس اَندر یِمن صحابہٕ تُل کِبار رِضوان اللہ تعالیٰ علیہم اجمعین. یِمن اوس غریٖبی واریاہ زیادٕ, یِمن اوس کمزوٗری واریاہ زیادٕ, یِمن اوس نہٕ دُنیا تیوٗت ایویلیبٕل, مال تیوٗت ایویلیبٕل. تَتہِ ٲسۍ پرٛژھان یارَس, وَن سا مہرٕ خٲطرٕ چھُے کیٛاہ, دَپان مےٚ نہ حظ کِہیٖنۍ مہرٕ خٲطرٕ, یا رسول اللہ. وَلو خاتم من حدیث شیشتُرو وٲج چھے, دوٚپُن شیشتُرو وٲج ژےٚ چھَنہٕ کِہیٖنۍ. ییٚلہِ پَتہٕ قۄران پرٛژھُس, دوٚپُن قۄران چھُم یاد, سورتُن کدا و کدا و عدد ہا, لٔگِن گٕزراوٕنۍ. یعنی دیٖن اوس, دُنیا اوس نہٕ, آز چھُ دیٖن کَم, دُنیا چھُ واریاہ زیادٕ. قۄران چھُنہٕ یاد, قۄران چھُنہٕ, دیٖن چھُنہٕ, اِسلام چھُنہٕ, نٮ۪ماز چھَنہٕ. دولت ییٚلہِ وٕچھو, دولت چھُ بَچَس, بَچَس چھُ موبایل, بَچَس بَچَس چھُ آز پونٛسہٕ چَندَس اَندَر. کِہیٖنۍ پرٛژھان چھُنہٕ وَللہ, کٕہٕنۍ پرٛژھان چھُنہٕ, نہ چھُ موج پرٛژھان, نہ چھُ موج پرٛژھان. گوٚبرٕے ژےٚ دولت یے مال یہِ کَتہِ اوٚنُت, مےٚ نے دیُتُے نہٕ, ژٕ کَتہِ گوٚو کھنان, چانہِ خٲطرٕ یِم پَلو بدلان یہِ کَتہِ, کورِ پرٛژھان نہ. أسۍ چھِ تَمہِ ساتہٕ پرٛژھان پَتہٕ ییٚلہِ أسۍ کوٗر چھِ لَبان بِہار, ییٚلہِ أسۍ کوٗر چھِ لَبان بنٛگال, مےٚ کٔرزیو مار. ییٚلہِ أسۍ تَتہِ لَبان پَتہٕ کوٗر, دَپان کٔشیٖر ہِنٛز کوٗر آیہِ کَتہِ لَبنہٕ, یۄس مِسِنٛگ ٲس کٔشیٖر ہِنٛز کوٗر سۄ آیہِ بنٛگال لَبنہٕ. پَتہٕ چھِ أسۍ ضمیٖر گژھان بیدار, یہِ کیٛاہ دٔلیٖل گٔے, پھر پَشتاوے سے کیٛاہ چَلے, جب چِڑیا چُک گٔیی کھے, پَتہٕ کیٛاہ اَنہِ. مگر دُنیاہَس اَندَر گوٚوُکھ تیوٗت مَس, مٔشتٕے گوٚو اِسلام, مٔشتٕے گوٚو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بہٕ اوسُس بیان کَران ماہِ رمضانَس اَندَر چھُے ژےٚ پٮ۪وان حلال کَرُن بنٛد, حلال چھُکھ ژٕ بنٛد, حرام تہِ چھَنہٕ کَتھٕے. وۄنۍ چھُے رۄب دَپان کَہَن رٮ۪تَن اَندَر چھُ وۄنۍ حلال ژٕ سورُے یَلہٕ, مگر حرامٕے یوت چھُ بنٛد. یُس ژےٚ ٹرینِنٛگ پیٖرِیَڈ ماہِ رمضان چھُنا یِنہٕ وول, یہِ چھُ ٹرینِنٛگ پیٖرِیَڈ مُسلمانَس, دَپان چھُس ژےٚ ہسا گژھی وۄنۍ یہِ چیٖز گژھُن بیدار, وۄنۍ چھُے ژےٚ حلال یَلہٕ. کٲکِس رٮ۪تَس اَندَر کوٚرُتھ ژےٚ ٹوٹلی حلال تہِ بنٛد, وۄنۍ چھُے ژےٚ حلال ٹوٹلی یَلہٕ. من کوٗوا گَرواجَن چھِ یَلہٕ, ماہِ رمضانَس اَندَر چھِ من کوٗوا گَرواجَن تہِ حرام دۄہَس. وۄنۍ ہسا چھُے ژےٚ من کوٗوا گَرواجَن کَہَن رٮ۪تَن حلال, مگر یہِ چشم تُلزِ نہٕ غٲرَس کُن, حرام گٔژھزِ نہٕ شِکار. تَلہٕ سا کٕہٕنۍ بَچاوان پَنٕنہِ نظرِ پَتہٕ ماہِ رمضان پَتہٕ, کَہَن رٮ۪تَن کُس پَتہٕ حرام نِش بَچَن. یِتھٕے پٲٹھۍ چھِ عبادتَن اَندَر. کالہٕ چھِ أسۍ کٔژِ بَجہِ شۄنٛگان, بَہہ بَجے, بَہہ بَجے چھِ شۄنٛگان تَراوی پٔرِتھ عبادت قیام اللیل. صُبحن چھِ وۄتھان سحرَس بیٚیہِ, رۄب چھِ دَپان وۄنۍ حظ چھِ یَتھ ماملَس اَندَر ژےٚ کالہٕ سُلے شۄنٛگُن, وۄنۍ چھُنہٕ ژیٖرۍ شۄنٛگُن, ژور رکعت پٔرِتھ یہِ شیٖش کَرتا آرام, صُبحن پَر ژٕ مگر فجر با جماعت. وۄنۍ چھُنہٕ سحرَس تہِ مگر نہٕ واتکھ, مگر توتہِ پٮ۪ٹھ فجر عبادتَن اَندَر ٹرینِنٛگ پیٖرِیَڈ ماہِ رمضان. بیٚیہِ توحید اعتقادَس اَندَر, عقیٖدَس اَندَر درُستگی. ژٕ چھُکھ باتھ روٗمَس اَندَر اَژان کُچھی وٕچھان, ژٕ ہیٚکَکھ ترٛیش چٮ۪تھ أنٛدرٕ کِنۍ کُٹھِس منٛز ژھۄپہٕ کٔرِتھ, ہوٹلَس اَندَر پَردٕ ترٛٲیِتھ بَتہٕ کھٮ۪تھ, مگر ژےٚ چھُے خیال روزان مےٚ چھُ وٕچھان ذاتِ ذُل جلالِ حضرت اللہ. عقیٖدَس اَندَر چھُے درُستگی کَران ماہِ رمضان. مگر کاش اَتھ ماہِ رمضانَس اَندَر یہِ سورُے پَنٕنِس پانَس اَندَر. تَتھ کیٛاہ کوٚر اَسہِ, تَتھ تھٲے أسۍ نُسخہٕ أنِتھ, تَتھ تھٲے أسۍ نُسخہٕ. ڈاکٹر صٲب تیُتھ نُسخہٕ دِ, رٮ۪تَس گژھِ نہٕ پَنٕنۍ روزٕ روزنہِ, مگر اللہ تعالیٰ ہَس کیٛاہ ہیٚکہِ کٔرِتھ, اللہ تعالیٰ چھُ وٕچھان, تٔمِس چھُ سورُے معلوٗم کَمہِ نُسخہٕ کُس بَنیو ڈام لاگن وول, کُس بَنیو اَتھ معاملَس اَندَر بہانہٕ بَناوَن وول, کُس بَنیو قدردان, تٔمِس کَرِ قدر ذاتِ ذُل جلالِ حضرتِ اللہ جل شانہُ و جل ذکرہُ. اَسہِ کَریو کَوَے بیان, ییٚلہِ دُنیٲیی ٲسِو وٕچھان, دُنیٲیی ٲسۍزیو وٕچھان پَنٕنہِ کھۄتہٕ بٔنۍمِس, دِنی ٲسۍزیو وٕچھان پَنٕنہِ کھۄتہٕ ہیٚرمِس, دُنیٲیی ٲسۍزیو پَنٕنہِ کھۄتہٕ بٔنۍمِس, تیٚلہِ گژھکھ نہٕ ژٕ غم گِنٛدٕ پَشیمان, تیٚلہِ گژھکھ نہٕ ژٕ تھپہٕ دِنہٕ خٲطرٕ تَیار. ییٚلہِ ژٕ وٕچھکھ غریٖب,
سیدی رحمت اللہ علیہ اللہ قسم جامع مسجد سلی صبح نیرن سلی گسم اور ضرورت بوٹ دون بوٹ کھارن آز گھ جمعہ دہ سلی پہ مسجد شریف اللہ تعالیٰ گھ زار پار کر ربا مے سوز بوٹ کم سوز یقین تو محکم بوٹ سوزن وول تو پروردگار کیا یہ تعلیم اسلام یہ دن وول بدل کا اوے اس فاروق اعظم دکاندار ون مے تول سودا سن دپن مے دِ سودا دپن دن وول پروردگار بہرحال ادھر صبح سلے دپن آز گھو جامع مسجد دپوس پروردگار بوٹ سوز بوٹ چھ ووت ات پکان نفرا امس پت کن کس تم پکن نفر نظرا دن امس نور کہین دون پروردگار بہ کت بوٹ ٹھاڑ کھورن نعمت سے مے کم مے کھورن نعمت یہ لاگہ بوٹ یہ کت لاگہ مے چھ کھورن نعمت کم شکر الحمدللہ رب العالمین تیل تھپ دمہو تیل لوٹ کرہو اگر دنیائی طور پنہ خود بن مس پہ نظر پروردگار یہ شام یہ دہ زان تو شام کھان یہ مکان بران مجھے زی کمر مے ٹور کمر مگر یہ دنیائی طور وچ کپر کر پور ہاں پور کم مے کر گھ پور اس مکان نہ بہ پل ات پہ مجھے ضروری کہ نت کیا اور وتن تو گھن ات معاملس اندر تم کام اندر شریک تم کام اندر شکار یہ پہ حرام تام وات وس دینی طور وچ پنہ خود ہرمس تب تھون پنہ خود بنمس نظر نہ ٹھیک روز روزان نا مول صاحب تور چیز روزان یہ پانچ دہ دہ دلن دن کہین دہ ٹھیک نماز پڑھ بہت ضرورت صبح شام پڑھان فلانے اخ وقت پڑھ یہ دنیائی طور حالت یہ دینی طور حالت یوتس تان یہ حالت بدلو ان اللہ لا یغیر ما بقوم حتى یغیر ما بانفسهم توتس تان کن قوم حالت بدلو نہیں پروردگار یوتن تان سہ قوم پن حالت پان بدلائے یوتن تان پن پان بدلو ام نشہ اندر یمو واپس ام دنیا کی ام غلط کاری نش یمو واپس یہ دنیا اندر زیادتی اندر پن پان حرام اندر مبتلا کرنا نش یمو واپس توتس کامیاب گھو توتن تان ات معاملس اندر یہ سکون تو قرار واپس یہ نا واپس ان شاء اللہ کرو وعدہ بنو ماہ رمضان قدر کرن وول اور پتہ بنو زندگی اتھ ٹریننگ پیریڈس مطابق گزارن وول ربس کرو دعا پروردگار عالمین ونس بوز سی عمل کرن توفیق سن کبیر صغیر گنہن کر مغفرت سن خطا کر معاف سن جائز حاجات کر روا مشکلات کر دور غم تو پریشانی کر دور پروردگار عالمین چند دربار سے کرن زار پار رب یم بیمار تمن کر شفا رب یم ہسپتالن اندر بیمار تمن کر شفا پروردگار عالمین یم نظرن تل بیمار تمن کر شفا